بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يا مولاتي يا فاطمة أغيثيني، يا مولاتي يا فاطمة أغيثيني. أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد۔ سارے حضرات اچی آواز نال صلوات۔ صل على محمد وآل محمد۔ ماشاءاللہ، کافی سارا مجمع، صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے۔ اللهم صل على محمد وآل محمد۔ غرض مندو کہ بے غرض دی ذات تے بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ کافی سارا مجمع، کریم دا سوہݨا نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت، بے شمار۔ مولا تہاکوں سدا خوش رکھے۔ دعا کرے نا، مولا تہاݙا ٹر آیا منظور کرے۔ آمین آکھیں بابا۔ توں تے میں ٻہوں وݙے دربار اچ حاضر ہیں۔ مولا تیݙا ٹر آیا منظور کرے۔ مولا بانی مجالس دا صف ماتم وچھایا خرچ اخراجات نذر نیاز۔ میرے عزیزاں بھراواں دی نوکری اور میں حقیر دی نوکری، اللہ پاک اور ٻارہویں سرکار اپݨے دربار اچ منظور فرمائے۔ میرا کریم اللہ، میرا بادشاہ اللہ، صدقہ ایں پاک ذکر دا تیرے اور میرے گناہ معاف فرمائے۔ خدا تیکوں سلامت رکھے۔ ایں پاک ذکر دا صدقہ میرا کریم اللہ تیکوں کہیں دے در دا محتاج نہ۔ ایک صلوات ایسی پڑھو کہ مجلس جنت بن جائے۔ صلی اللہ۔ آ لنگر وی کھا۔ زوار حسین زوار دی ایک قطعہ جناب کوں سݨاوݨا چاہنا۔ آ لنگر وی کھا، نیازاں دے خرچ ݙیکھ، دنیا تے کتنے ثبوت ݙیندا ودا ہے حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ آ لنگر وی کھا، نیازاں دے خرچ ݙیکھ، دنیا تے کتنے ثبوت ݙیندا ودا ہے حسین۔ مہنگائی وی عروج تے ہے، ول وی زوار ݙیکھ آدم دے کتنے ٻال پلیندا ودے حسین۔ سدا جو اٹھیو بھائی۔ قصیدہ جناب کوں سݨاواں۔ ہک صلوات اچی آواز نال پڑھو۔ ہے علم سرکار دا، علم سرکار دا، علم سرکار دا، علم جیندیاں حاضریاں ݙیندے ہو، جیندیاں منتاں ݙیندے ہو، ایں سرکار دا قصیدہ پڑھݨا چاہنداں وطن آلیاں۔ الم، بسم اللہ، بسم اللہ۔ الم سرکار دا، علم سرکار دا، علم سرکار، علم سرکار۔ ٻولیسو تاں میں پڑھساں، نہ تاں میں ایہو ہی پڑھدا رہساں۔ دا علم سرکار دا، علم سرکار دا۔ سچ ہے، سچ ہے ݙیندا پل وچ بگڑی بݨا، علم سرکار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں۔ اللہ بانی مجالس دے رزق اچ مولا بے بہا برکت عطا۔ بہت بڑا خرچ ہے بانی مجلس دا، حقیقت منبر حسین دی قسم۔ میں تاں کل آیا نا، تاں میں جلے ݙٹھے مجمع تے لنگر چلدا، رجبی یاد آ ڳئی۔ علم سرکار، علم سرکار دا، علم سرکار دا۔ بسم اللہ۔ علم سرکار دا۔ سچ ہے، سچ ہے ݙیندا پل وچ بگڑی بݨا، علم سرکار۔ بسم اللہ۔ تھوڑیاں حیاتیاں ہوون، شبیر دا صدقہ تہاݙے ویڑھے وسن۔ اعتراض کردن، شیعہ بہت بڑا خرچ کردن۔ پتݨ تے رات آئی، بابے ہوݨی آہدن ٻہوں وݙا پلوت ہے۔ خرچ اساں کرینے ہیں، تکلیف تیکوں تھیندی ہے۔ میاں ہک گز کپڑے دا گھن کے سکی لکڑی تے ٹنگیندن۔ جھکے پئے ہوندن، جھکدے اساں ہیں، تکلیف تیکوں تھیندی ہے۔ قیصر عباس، تیکوں لاؤڈ سپیکر تے دعوت کھڑا ݙینا تے آہدا کھڑا، ذرا ایں شہنشاہ کوں جھک کے ݙیکھ تاں سہی۔ اساں جو جھکدے ہیں، ساکوں کوئی شے ملدی ہے، کوئی شے لبھدی ہے؟ میݙو ݙیکھ نیاز حسین، ایندے سائے تلے آ کے مل جاندا چین ہے۔ مل جاندا چین۔ تھکے ٻیٹھے ہو وطن آلیاؤ، تھکے ٻیٹھے ہو، بسم اللہ، بسم اللہ کرا۔ ایندے سائے مل جاندا چین۔ جاڳی نیاز حسین۔ مل ہے اتھے آ کے لبھ جاندے علی تے حسین ہے، علی تے حسین نال لے کے ݙیندے زہرا توں دعا، علم سرکار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سدا جیو حسین دا صدقہ۔ بسم اللہ کراں، ٻیا شعر پڑھݨا چاہنا۔ ببر شعر پڑھاں۔ میں لکھا ہے نیاز حسین، قیصر عباس تیکوں عمل ݙیندے، کئی مصیبت اچ ہے۔ حسین دی عزت دی قسم، مصیبت دور، عمل توں کر۔ بے رزق ہیں، رزق وسیع ملسی۔ بے اولاد ہیں، ایں علماں دا صدقہ اللہ اولاد ݙیسی۔ قرض دار ہیں، قرض ادا ہوسن۔ کیڑھا عمل؟ جاڳی نیاز حسین، چاہندا ہے جے تینوں غم وی ستاوے نا۔ غم نا کدی کوئی دکھ تیرے ویڑھے وچ آوے نا، ویڑھے وچ آوے۔ پڑھ نادے علی گھر اتے لا علم سرکار۔ اللہ سلامت رکھے۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ ہک صلوات اچی آواز نال۔ ہک قصیدہ جناب کوں ہور سݨاؤں، اس دے بعد دو تین جملے مصائب دے۔ تساں میرے حق دعا، میں تہاݙے حق دعا۔ صلوات اچی آواز نال پڑھو۔ ہوویں جے توں بے اصول، تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول تے میں کی کراں؟ ہوویں جے توں بے اصول۔ وطن آلیاں، داد نصیباں دی ہے، مگر سر چاویں نیاز حسین۔ کی کراں مولا علی دے پیار دا، مولا علی دے پیار دا، پڑھیا نہ ہوویں سکول تے میں کی کراں؟ بسم اللہ۔ نہیں، نہیں، میں ایویں زور لا کے پڑھدا کھڑا ہاں تو توں بے سرے نعرے مرا، بے سرے نعرے میکوں سݨا۔ جے میں جگر تے خون دی پڑھائی پیا کردا ہاں تو وت توں وطن آلا بے گرے نعرے نہ سݨا۔ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، یا علی علیہ السلام۔ شعر پڑھاں، بروز قیامت اوکھا جیہاں راہ، وطن آلیاں، پل صراط وال توں بریک، تلوار توں تکھی، ٹولے لنگھسن۔ پہلا ٹولا لنگھسی، کوئی چیکنگ نہ ہوسی۔ کیا لباس ہوسی؟ سیاہ لباس۔ علم سرکار دا ہتھ اچ۔ یا حسین، واہ حسین کر کے لنگھ ویسن۔ او وطن آلیاں، ݙوجھا ٹولا لنگھسی، روکیا ویسی، رک جاؤ۔ اعمال چیک کراؤ۔ جعفری پتر جیوی، اوندے ہݨ نشانی ݙساں میں۔ جیڑھا او ٹولا لنگھسی، انہیں دی کیا نشانی ہوسی؟ جیڑھا اڳوں اڳوں ہوسی، اوندے ہتھ اچ ہوسی کیٹلی چاہ آلی۔ پکیاں نشانیاں۔ تے جیڑھا پچھوں پچھوں ہوسی، اوندے ہتھ اچ توا ہوسی۔ روکیا ویسی، رک جاؤ، اعمال چیک کراؤ۔ اے آکھسن ساݙیاں نمازاں پوریاں، روزے پورے، اللہ اللہ جاں جھلیاں، ترے ترے مݨ دے بستر کنڈ تے رکھ کے عبادت کیتی ہے۔ روکیا ویسی، کتھاں ہتھ پیسن؟ اتھاں۔ رک جاؤ، اے بڑا راہ اوکھا ہے۔ نبی دی خدمت اچ گھن ویسن۔ سرکار فرمیسن، ݙساؤ، تہاݙیاں عبادتاں مکمل ہن؟ ہاں سرکار، ساݙیاں عبادتاں مکمل ہن، ساݙیاں نمازاں پوریاں ہن، روزے پورے ہن۔ ادھ رات رات تک نہ آپ ڈھاندے ہاسے، نہ لوکاں کوں سمݨ ݙیندے ہاسے۔ ساݙیاں نمازاں پوریاں، روزے پورے۔ پہلا ٹولہ لنگھے، کوئی چیکنگ نہیں۔ خان گڑھ والے، ہک لفظ آہداں، جاڳی نیاز حسین۔ پہلا ٹولہ لنگھے، کوئی چیکنگ نہیں ہوئی، ملازم حسین۔ ساکوں روکیا ڳئے، تیݙی شرافت دی قسم وطن آلیاں۔ اللہ دا پاک نبی مسکرا کے فرمیسن، اے ݙساؤ، تہاݙیاں جو عبادتاں مکمل ہن، میݙے بھرا علی دی ولا ہے؟ ہائے، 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 ہائے۔ میݙے بھرا علی دی ولا ہے؟ اتھاں ڳچیاں گھٹیج ویسن۔ جیڑھا او توا چئی کھڑا ہوسی نا، او ایندے منہ تے مار کے آکھسی، الو دا پٹھا، تیکوں جو آہدے ہاسے ساکوں منݨ ݙے، علی حق ہے۔ ہݨ آپ ہی پکڑیا کھڑے، ساکوں ہی نال پریشان کیتے۔ اے آکھسن ساݙیاں نمازاں پوریاں۔ اللہ دا پاک نبی مسکرا کے فرمیسن، ہݨ جیڑھی کردے پئے او بے سود تقریر ہے۔ تھکی نہیں نیاز مولا، بسم اللہ۔ ہݨ جیڑھی کردے پئے او بے سود، جاڳی نیاز حسین۔ اے جنت دے ویر دے پتراں دی جاگیر ہے، او بے خبر تہاکوں اگر، او بے خبر تہاکوں اگر جنت کرے نہ قبول تے میں کی کراں۔ صلوات اچی آواز نال۔ کیڑھا شعر ہے؟ یا رسول اللہ، شعر پڑھاں، ببر شعر پڑھاں۔ مہربانی کرو، پل پار کرو۔ اللہ دا پاک نبی مسکرا کے فرمیسن، میں انہاں عملاں کنج نظر ثانی کراں، میں انہاں، جاڳی نیاز بتول۔ مجبور ہاں میں بڑا، کنج مہربانی کراں، انہاں دیاں عملاں اتے، انہاں دیاں عملاں اتے راضی نہ ہووے بتول تے میں کی کراں۔ اللہ آباد رکھے، خدا تہاکوں سلامت رکھے۔ شبیر دا صدقہ، میرا کریم اللہ تیکوں او رزق ݙیوے جیڑھے رزق دے سنٹر اچ علی دی مہر ہووے۔ خدا تیکوں سلامت رکھے۔ بس بھائی، کافی سفر کرنا ہے، دو چار مقاماں تے ڈیوٹی ݙیوݨی ہے۔ اڄ 20 صفر ہے۔ علی بادشاہ دی بادشاہ دھی دا چہلم ہے۔ اڄ دے ݙینہہ علی دی دھی کربلا آئی ہے، ویر دی نگری۔ اڄ 20 صفر۔ ہنج او آسی، جیڑھی ہنج دے اتے مہر ہوسی بھیݨ بھراواں دی۔ درداں آلے لوگو، خدا تیکوں سلامت رکھے۔ 5 تے 6 صفر دی درمیانی رات، وت سݨ، 5 صفر تے 6 صفر دی درمیانی رات چند توں سوہݨے پتر کوں مٹی تے سمائی ٻیٹھے۔ پنݨ تیݙا کم ہے، مکاݨ پیش کرݨ میݙا کم۔ توں وی پن، میں وی پناں، کیونکہ علی بادشاہ دی بادشاہ دھی دا چیلا میں۔ میں آکھے چند توں سوہݨے پتر کوں مٹی تے سمائی ٻیٹھے۔ اڄݨ ای سمجھ وطن آلے نہ آیا ہووے تاں بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، یوسف توں سوہݨے پتر کوں۔ سوہݨی ہے کیتی، سوہݨی ہے کیتی، سوہݨی ہے کیتی۔ بی بی راضی ہووی، ہے تے علی دی دھی راضی ہے۔ یوسف توں سوہݨے پتر کوں مٹی تے سمائی ٻیٹھے۔ ظالم دا ظالم سپاہی آ کے تیݙے امام دے زیور ہلائے۔ زیور ہن، میں زیور کھڑا پڑھداں بابا، کیونکہ ساری زندگی ادب دی ذاکری کیتی ہے، حسین دی عزت دی قسم۔ زیور ہوندے سونے دا یا چاندی دا، او ہتھاں تے زخم نہیں کریندے۔ تیکوں بڑا علم ہے، جیڑھے زیور مسلمانیں پوائے ہن۔ زیوریں تے متھا لا کے میݙا امام ٹھڈا ساہ بھر کے ٻیٹھا تے تیݙا نہیں بھلدا، بھڄدے گھوڑے توں لہݨا۔ آباد ہو، سوہݨی ہے کیتی۔ شالا توں وسدا رہیں اللہ بھاویں۔ تیݙا نہیں بھلدا، بھڄدے ہوئے گھوڑے توں لہݨا۔ ظالم دے ظالم سپاہی نے آ کے تیݙے امام دے زیور ہلائے۔ میݙا امام رو کے آہدے حرامی، جݙݨ دا میں شام اچ آیاں، میݙے کافی نام ہن۔ کوئی میکوں بیمار سݙیندے، کوئی میکوں بے وطن سݙیندے، کوئی میکوں بھراواں مویا سݙیندے۔ جیڑھا ایں شام اچ میݙا مشہور نام ہے، جیکوں میݙا نام نہ آوے تاں او میکوں قیدی سݙیندے۔ سلامت رہندے۔ میݙے ݙکھے ہوئے زخم ݙکھائے نی۔ اے آہدے قیدی، تیکوں ساݙے حاکم یاد کیتے۔ کڑیاں بݨیاں کنجنس، جعفری صاحب کوں کڑی تے کڑی لڳی۔ مسافرہ شام بی بی the اکھ کھل ڳئی۔ مہاری باقر جیوی کݙاہ نہ روویں، میݙے ویر دی نشانی ٻچڑا۔ ایں ویلے رات دے کن تیاری ہئی، میݙا امام آہدے پھپھی اماں دربار۔ وطن آلیو، ایݙی ایݙی ݙری ہوئی ہئی درباراں دی۔ پتر دا منہ چم کے آہدی ہے، کلہا نہ ونڄ، میں نال ڄلدی ہاں۔ میݙا امام آہدے، پھپھی اماں، تساں تسلی رکھو، اے حرامی میݙا قاتل نہیں۔ بی بی آہدی، ڳل سݨ، جݙݨ دا مسلمانیں میݙے ݙکھے پاسے والی ماء خالی ولائی، انہاں مسلماناں تے اعتبار اٹھی ڳئے۔ کلہا نہ ونڄ، میں نال ڄلدی ہاں۔ میݙا امام آہدے، تسلی رکھو، میں امام ہو کے پیا آہداں، اے میݙا لعین قاتل نہیں۔ بی بی آہدی ہے، جے نال نہیں نیندا، تاں وت پھپھی تے ہک منت لا۔ دیر نہ لاویں۔ باقر جیوی، جے تک توں نہ آسیں نا، پھپھی انہاں قدماں تے کھڑی راہسی آ۔ بسم اللہ۔ اللہ آباد رکھے۔ ایویں حق بݨدا ہے وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨا۔ دیر نہ لاویں۔ پھپھی انہاں قدماں تے کھڑی راہسی آ۔ بس بھائی، ایں ذکر دا صدقہ توں وسدا رہیں۔ پیو پتر ٹرے، اتھ آ کھڑے جتھاں پھپھیاں 9 گھنٹے نروار ݙتے۔ ایں حرامی کرسی پیش کیتی ہے، میݙا امام کرسی تے نہیں ٻیٹھا۔ کرسی ہے ہی۔ اگر میں امتی ہاں بابا، میں کرسی پڑھدا رہندا۔ ایں کرسی پیش کیتی، میݙا امام کرسی تے نہیں ٻیٹھا۔ رت ودھ ڳئی۔ اے آہدے قیدی، میں کرسی پیش کیتی ہے، توں کرسی تے نہیں ٻہندا۔ رت کیوں روندیں؟ میݙا امام آہدے، حرام زادہ، کرسیوں جوڳا میں رہ ڳیاں؟ وطن آلیو، لفظ سمجھیں، سید آہدے جتھ کرسی ݙتی نا، اتھائیں میکوں چھوٹی بھیݨ ہتھ ٻدھ کے آہدی، سجاد، میں تھک پئی ہاں۔ بی بی the چیلا منائی ٻیٹھے، بی بی راضی ہووی۔ ہݨ میکوں کرسیاں ݙیندے، اتھائیں میکوں چھوٹی بھیݨ آہدی، ہݨ میں تھک پئی ہاں۔ ایں ویلے رات دے میکوں کیوں سݙائی؟ وطن آلا جڑیا پیا وسیں، میں ہر جاہ تے ہر مجلس اچ تیں مومن کوں دعا کرینا۔ شبیر دا صدقہ، ایں غم دے سوا توں کوئی غم نہ ݙیکھیں۔ کرسی تے نہیں ٻیٹھا، رت کیوں ودھ ڳئی؟ میݙا امام آہدے، ایں ویلے رات دے کیوں سݙائی؟ لفظ سݨسیں۔ بزرگ ایویں پڑھدے ہوندن، اے حرامی ہک پاسے منہ کر کے آہدے، سجاد، ہݨ میݙا زندان تھک پئے۔ وطن آلیو، ایں حرامی دا زندان تاں تھک پئے، اللہ ڄاݨے علی دیاں دھیاں نہ تھکیاں ہوسن۔ وسدا رہیں بھائی، وسدا رہیں۔ ہݨ میݙا زندان تھک پئے، تیݙا قیداں رہا کرینا، باعزت وطن پچ وینا، بابے دا خون معاف کر۔ میݙا امام ترائے واری ٻیٹھے، ترائے واری اٹھے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، حرامی، ٹھیک ہے، حسین دی پڳ دا وارث ضرور ہاں، مگر بابے دے خون دا مالک میں کلھا سجاد نہیں۔ اے آہدے، ݙسا سڳدیں تیݙے بابے دے خون دا مالک کون ہے؟ میݙے امام روک کے آہدے، جے پچھی تاں سݨ، میݙے بابے مظلوم دے خون دا مالک پہلا ہے اللہ، ݙوجھا ہے محمد، تریجھا ہے علی، چوتھا ہے حسن۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، پنجویں او مالک ہے جیں چکیاں پیہ پیہ پالے۔ تے چھیویں او مالک ہے جیں پیو دے چہرہ رڄ کے نہ ہا ݙٹھا، میݙی پھوپھی عالیہ۔ میں پھوپھی توں پچھ آواں، رت ودھی، شالا توں وسدا رہیں بھائی۔ زندان آیا، مٹی تے ٻہہ کے بیمار پتر دے چہرے دی تلاوت کیتی اس۔ سجاد، کوئی نواں ظلم ودھ ڳئے؟ پھوپھی اماں، مبارک ہووی۔ بی بی آہدی، میکوں جو مبارک کھڑا ݙیندیں، کیا میݙا حسین ول آئے؟ میݙا عباس ول آئے؟ میݙا قاسم ول آئے؟ میݙا اکبر ول آئے؟ پھوپھی اماں، مبارک ایں واسطے کھڑا ݙینا، آ وطن ول ڄلوں۔ علی دی دھی رو کے آہدی، کیندا وطن؟ کیڑھا وطن؟ پھوپھی اماں، مدینہ۔ بی بی رو کے آہدی، تیݙی غربت دی قسم، میݙا وطن ایہو شام ہے۔ ایں زندان نال میݙی ہݨ طبیعت آ رلی ہے۔ میݙے چند سوال ہن، اے منظور کرے تے میں وطن ویساں، ورنہ ایں زندان نال میݙی ہݨ طبیعت آ رلی۔ پھوپھی اماں، ݙساؤ کیڑھے سوال؟ بی بی آہدی، پہلا سوال تاں میݙا اے ہے کہ میکوں علیحدہ مکان ݙیوے۔ تھک ڳئے۔ علیحدہ مکان ݙیوے۔ وطن آلیو، میں تہاݙے کنے پچھداں، چالیسواں کتویں ݙینہہ بعد ہوندے؟ 40 ݙینہہ بعد۔ علی دی دھی چالیسواں منائے 1 سال دے بعد۔ میرا بسم اللہ۔ علیحدہ مکان ݙیویں، میں بھرا دا چہلم منیساں۔ نالے اے لکھ ݙیوے کہ حسین باغی نہ ہا، نمازی ہا۔ ٻیا لٹ کربلا دی ݙیوے، تیݙی بھیݨ معصومہ دے در ݙیوے، تیݙی بیوہ بھیݨ دا ݙاج ݙیوے۔ ترائے محمل ݙیوے، شہداء دے سر ݙیوے، آخری بی بی رو کے کھڑی آہدی ہے، آخری میݙا مطالبہ اے ہے کہ بشیر ٻوہاری ݙیوے۔ وطن آلیو، جیلے بشیر دا نام ہے نا، میݙے امام دے رت ودھی۔ میݙا امام آہدے، پھپھی اماں، اے بشیر دے نام توں کیویں واقف ہیں؟ بی بی آہدی، توں رت نہ رو، میں ہکو بچائی ودی ہاں۔ میں ڄاݨدی ہاں توں غیرت دا مریض ہیں۔ اے جیڑھا بشیر ہے نا، اے دربار دا ماشکی ہے، تیݙے بابے دے منݨ آلا ہے، چھپیا ہویا مومن ہے۔ جیڑھے میݙے زندان دے قریب آندے، مشک رکھ چھوڑیندے، والیں دا پردہ بݨا کے، اکھاں تے ہتھ ݙے کے تے رو کے آہدے، کربلا ویر دے رلے کس ڳئی ہویاں، شام نہ آئی ہو۔ واہ وطن، واہ وطن، واہ وطن، جیندے رہو، جیندے رہو۔ بسم اللہ۔ بسم اللہ، لڳدا پاک۔ کربلا ویر دے رلے کس ڳئی ہویا، شام نہ آئی ہویا۔ سجاد، میݙی قید دا ٻہوں وݙا درد ہے۔ اے میݙے سوال منظور کرے تے میں وطن ویساں، ورنہ ایں زندان نال میݙی ہݨ طبیعت آ رلی۔ میݙا امام دربار آیا، لعین میݙی پھپھی دے سوال ہن۔ اے آہدے، ڳل سݨ، کیونکہ تیݙے بابے مظلوم دے مارݨ دی خاطر میں دور دور توں مخلوق منگائی ہے۔ جیڑھی لٹ میں تک پہنچی ہے، میں تیکوں واپس کرینا۔ جیڑھی لٹ میں تک نہیں پہنچی، توں قیمت پا، میں قیمت ادا کرینا۔ وطن آلیو، رت ودھی، ٹھڈا ساہ بھر کے آہدے، حرامی، ہوں لٹ اچ میݙے بابے مظلوم دی انگل ہے۔ شالا توں جیندا رہ، شالا توں جیندا رہ۔ ہوں لٹ اچ میݙی بھیݨ معصومہ دے در ہن، ہوں لٹ اچ میݙی بیوہ بھیݨ دا ݙاج ہے۔ اے آہدے، ساریاں شرطاں تیرا منظور ہن، شالا توں وسدا رہ، سوہݨی ہائے ٻیٹھا کریں۔ میں سݨداں بھیݨ بھرا دی ٻہوں وݙی محبت ہے۔ میں سر کوں صندوق اچ رکھساں، مکان اچ رکھساں، بھیݨ سݙے بھرا لڳا ونڄے، سر ݙیساں ورنہ کوئی نہ۔ وطن آلیو، امام آ ڄاݨدا۔ میݙے امام آہدے، میں پھپھی توں پچھاں، رت ودھی، زندان آیا۔ پھپھی اماں معجزہ منگدے۔ سجاد، کیا معجزہ؟ ساریاں شرطاں منظور ہن، بابے دے سر کوں صندوق اچ رکھسی، مکان اچ رکھسی۔ توں سݙ، بھرا لڳا آوی، سر ملسی۔ علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی، پر اٹھی نہ سنڳی۔ رو کے آہدی، سجاد، تیں کیا آکھے؟ پھپھی اماں، میں آکھے میں پھپھی توں پچھاں واں۔ پتر دا منہ چم کے آہدی، اے ݙسا، میں سݙاں تے تیݙا بابا نہ آوے؟ تھک نہیں نا، تھک نہیں نا۔ میں کݙاں دربار ݙٹھے ہن، بازار ݙٹھے ہن۔ سجاد، ہیں ݙینہہ دی میکوں انتظار ہے۔ سجاد، ایں لعین کوں آکھ، آکھیں تاں تیݙی اے شام دی نگری مدینے گھن ونڄاں۔ میں علی دی دھی ہاں۔ ایں حرامی کوں ونڄ آکھ، ایں غریب دی بھیݨ پئی آہدی، ہݨ شام اچ منادی کرے۔ بھراویں والیاں بھیݨیں مکاناں دے چھتاں تے سوار ہوون۔ اڄ شام دے وسدی عورتاں ݙیکھن جو میں سݙیندی کیویں آں تے میݙا لجپال بھرا آندا کیویں۔ سجاد، اے ہو سڳدے میں سݙاں تے تیݙا بابا نہ آوے؟ بس بھئی میݙے سرداراں، ہو ڳئی منادی، شام دیاں وسدیاں عورتاں مکاناں دے چھتاں تے سوار ہن۔ ہک ہک دو علی دی دھی ٻیٹھی ݙیدھی تے رو کے ٻیٹھی آہدی، کوئی پردہ دار رہ ڳئی ہووے جے میں علی دی دھی کوں پتھر نہ مارے ہووے۔ تاں میں علی دی دھی ہݨ وی حاضر ہاں، کہیں میکوں پتھر مارنے ہوون۔ صدقے دی۔ سر رکھیا صندوق اچ، طول نہ کراں۔ قیدی، ونڄ پھپھی کوں آکھ، بھرا کوں سݙے۔ ایݙوں چند سپاہی ہن، حسین بادشاہ دے سر والی صندوق چئی آندن۔ ہک ضعیفہ دا کولوں گزر تھئے۔ اے آہدی، پتر سپاہی، صندوق اچ کیڑھی شے ہے؟ ہک پاسے منہ کر کے آہدن، ضعیفہ، کوئی مدینے دا حسین ہے۔ ایں غریب دی بھیݨ سݙݨے۔ اے آہدی، میں تہاکوں منت کریندی ہاں، اے سر ݙیندے ہو؟ انہیں سر ݙتا بھائی۔ ضعیفہ بسم اللہ پڑھ کے سر کوں ہتھاں تے چایا۔ کیا حالت ہے؟ سڄے پاسے زلفاں کھٻے پاسے ہن، کھٻے پاسے زلفاں سڄے پاسے ہن۔ خان گڑھ آلا، جے توں تھک نہ ڳیا تاں علی اکبر دی شادی دی مہندی لڳی ہوئی ہے۔ آباد ہو، آباد ہو۔ اے ضعیفہ میں جھکدی جھکدی جھک ڳئی۔ متھا چم کے آہدی، اے ݙسا، مدینے والا حسین توں ہیں؟ اکبر دا بابا توں ہیں؟ توں اوہو حسین ہیں جیندا ہک وال ترٹیا، زہرا دی رونجیں گزردی ہئی۔ سکے لب متحرک ہن، میݙا امام آہدے، ہا ضعیفہ، اوہو پتراں مویا غریب حسین میں ہاں۔ پندیاں ہیں، میݙا امام آہدے، خیال کر کے سوال کرائے۔ اے مدینہ نہیں، اے شام ہے، میں بھیݨی قید کرائی وداں۔ اے ضعیفہ آہدی پندی آ ڳلاں، دشمن دا شہر ہے۔ بھیݨ وݙے دم ماری ٻیٹھی ہے۔ کلثوم سیݨ سݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ عباس دی بھیݨ رقیہ سݙی ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ تیکوں منت کرینیاں، جلے زینب سݙی دیر نہ لاویں۔ میݙا امام آہدے گھبراؤ نہیں، او وقت ݙسیسی۔ بس سر رکھیا، قیدی ونڄ، بھیݨ پھپھی کوں آکھ، بھرا کوں سݙے۔ زندان آیا، پھپھی اماں، سݙ بھرا کوں۔ علی دی دھی منہ نہیں ٻولی۔ ہتھ دا اشارہ کیتا، توں ٹر ونڄ، میں سݙݨ دا تجویزاں ٻیٹھی سچیندی ہاں۔ میݙا امام آہدے، باقر، جی بابا۔ آ دربار ڄل ٻہوں، تیݙا ݙاݙا پہلے دربار آسی۔ اے سارے لائن کرسیاں تے ٻیٹھے رہ ویسن، اساں ݙوہیں پیو پتر تیݙے ݙاݙے دی تعظیم واسطے اٹھسوں۔ دربار میݙا امام آ ٻیٹھا۔ شبیر دے ماتمداراں، علی دی دھی سڄے ݙٹھئی، کھٻے ݙٹھئی، ہکل مار کے آہدی، کلثوم بھیݨ، رقیہ بھیݨ، میݙے وال کھولو۔ اللہ آباد رکھی بھائی، واہ واہ، کیا بات ہے، تیݙے جوڑاوݨ توں صدقے آ۔ میݙے وال کھولو، میں شام اچ بھرا کوں سݙیندی آں۔ وال کھولے نیس۔ سر اچ مٹی روا کے آہدی ٻیٹھی ہے، میݙے مدینے دا نواب وی رلے آیا سے، بھیݨ کلھی ولی ویندی ہے۔ جیندا رہ بھائی، جیندا رہ، حسین دا صدقہ۔ اللہ تیݙی مکاݨ منظور کرے بھائی، اللہ بانی مجالس دے رزق اچ مولا برکت پاوے۔ شام دی نگری ہلی۔ اے لائن تک توں ڈٹھا ہے نے، کیا دے قیدیاں، قیامت نہیں آ ڳئی؟ میݙے امام دے حرامیاں، میݙی پھپھی بھرا کوں پئی سݙیندی ہے۔ جیندے رہو۔ سر نے کیتے پرواز۔ حق بݨدا ہا۔ بسم اللہ، زندگی ہوئی پتر چیونی۔ حق بݨدا ہا، زندان آوے ہا، میݙے وطن دے بادشاہ، زمیندار ݙوہڑے ݙیکھی نیاز حسین، میݙے امام دا سر زندان نہیں آیا، اتھ لڳا ہے جتھاں پیو تے پتر مٹی تے ٻیٹھے ہن۔ سجاد دا متھا چمیس، باقر دا ڳل چمیس، میݙے امام باقر نال کوئی ایہو جئی ڳل کیتی ہے، ݙوہیں پیو پتراں کوں ٻاڑاں پئے ڳئے۔ وسدا رہیں بھائی، وسدا رہیں، حسین دا صدقہ۔ میݙا امام رو کے آہدے، باقر، ݙاݙے کیا آکھیئی؟ باقر رو کے آہدے، ݙاݙے میݙا ڳل چمے، میکوں آہدن بچپن طوق پاتے نی، گھبرا تاں نہیں ڳیا؟ میݙا امام آہدے، تیں ݙاݙے کوں کیا آکھے؟ باقر آہدے، میں ݙاݙے کوں آکھے، کوئی ٻی شام ہووی، اساں حاضر ہیں۔ صدقے، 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 واہ وطن واہ، جیندا رہیں بھائی، جیندا رہیں بھائی، جیندا رہیں، حسین دا صدقہ۔ سر نے کیتے پرواز۔ اے زندان، پورے زندان دا چکر لائے۔ آ کے بی بی زینب عالیہ دے سر تے شبیر رک ڳئے۔ میں تہاݙے کنے پچھداں کیوں رکے؟ سوچیندا کھڑے، ترے بھیݨیں ہن، تریہے بھیݨیں جھولی دراز کیتی ٻیٹھن۔ تے تریہے بھیݨیں دا ممنون ہاں۔ کلثوم دی جھولی ونڄاں، رقیہ ناراض۔ رقیہ دی جھولی ونڄاں، کلثوم ناراض۔ وطن آلیو، سب توں پہلے عباس دی بھیݨ جھولی سٹی ہے۔ ہتھ ٻدھ کے آہدے، اساں راضی ہیں، زینب دی جھولی لڳاوݨ۔ صدقے، صدقے بھائی، صدقے، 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 شبیر وسدا رکھی۔ اساں راضی ہیں۔ زینب دی جھولی لڳاوݨ، بھیݨ وݙے دم ماری ٻیٹھی۔ ہک سال دے بعد بھیݨ دی جھولی نصیب تھئی ہے۔ سکے لب متحرک ہوئے، میݙے امام آہدے، زینب بھیݨ، تیݙے بھراواں دے وݙے ارمان ہن۔ بی بی آہدے، میں نا مدینے دا نواب ویر، تیݙے پتراں دے وݙے ارمان۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ بی بی بھرا دا منہ چمیئی۔ بی بی آہدی ہے، حسین کافی دیر تک کیا ڳولیندا رہ ڳئے؟ سکے لب متحرک ہوئے تے میݙا امام آہدے، او کن ڳئی ہے؟ او میݙی الفت وچوں جئیں آخری قید نبھائی۔ میں ݙیکھ رہی ہاں زندان دے وچ نہیں نظر سکینہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں، لکھ دفعہ پڑھاں بابا۔ او کن ڳئی ہے؟ او میݙی الفت وچوں جئیں اوکھی قید نبھائی۔ میں ݙیکھ رہی ہاں زندان دے وچ نہیں نظر سکینہ۔ اللہ وسدا رکھی بھائی، ہک بند ہور پڑھنا چاہنا۔ بسم اللہ، ہتھ نہ، میں نوکر ہاں زوار۔ بسم اللہ کرو۔ او کن ڳئی ہے میݙی الفت وچوں جئیں اوکھی قید نبھائی۔ میں ݙیکھ رہی ہاں زندان دے وچ نہیں نظر سکینہ۔ جعفری ہک بند۔ آئی، تھکا ٻیٹھے، تھک نہیں نیاز حسین۔ سارا مضمون نہیں پڑھنا چاہندا۔ 53 چوں ترے محمل۔ تھک ڳئے، نقصان ݙے کے علی دی دھی دا۔ 120 مستوراں چوں 12۔ وطن آلیاں، میکوں عباس دے علماں دی قسم، ایہے 12 جیندیاں نہ ولدیاں جے بی بی زینب تسلیاں نہ ݙیندی تاں۔ بابے سئیں ہوݨی پڑھدے ہوندے ہن، جوان گھن ڳئی، ضعیف ولا آئی۔ صدقے تھی۔ تھک ڳئے تاں سہی کٹ ڳئے۔ نہ ہی تھکی تاں علی دی دھی، نہ ہی تھکی۔ شام دے ٻاہروں آ کے محمل رک ڳئے۔ سݨیندا پیا ممبر۔ بی بی رو کے آہدے، مہاری رک کیوں ڳئے؟ جنہاں چھوٹے چھوٹے دھیاں ہن۔ میݙا امام آہدے، پھپھی اماں، رستے ترے ویندن، حکم ݙیو کیڑھے رستے نال ڄلاں؟ بی بی آہدے، پہلا رستہ کن ویندا ہے؟ میݙا امام آہدے، مدینہ۔ بی بی آہدے، بسم اللہ، او نانے دی نگری۔ شالا رنگ ہوونی، ݙوجھا رستہ کن ویندے؟ میݙا امام آہدا کربلا، ویر دی نگری۔ بی بی رو کے آہدے بسم اللہ، ویر دی نگری، شالا رنگ ہوونی۔ سݨسیں۔ اڄاں تریجھے رستے دا نہیں سی پچھا جو تیݙے امام دی رت وٹھ ڳئی۔ روندا روندا مٹی تے ٻیٹھے، بی بی رو کے آہدے ݙسا، اڄاں تریجھے راہ دا نمی پچھا، تیݙی رت کیوں وٹھ ڳئی؟ میݙا امام آہدے پھپھی اماں، تریجھا رستہ غریبیں والے قبرستان، جتھاں میݙی قیدݨ بھیݨ۔ تھک نہ، تھک نہ نیاز حسین۔ بی بی رو کے آہدے سجاد، بسم اللہ، مہارا موڑ۔ نت پچھدی آئی کݙݨ وطن ڄلسوں۔ ہائے ہائے، کݙݨ ساݙے زیور آسن۔ وطن آلیو، ترائے محمل گھن کے بھیݨ دی قبر تے نہایا جو سکینہ دی ماء لہہ پئی ہے۔ آ کے دھی دی قبر نال ایویں ستی ہے جیویں ماواں دھیاں نال سمدیاں ہن۔ رو کے آہدی ٻیٹھی ہے، سکینہ، میں وطن ولی ویندی آں۔ سدا جیویں، سدا جیویں۔ اماں، اے ݙسا، اے میری قبر دے پیراں آلے پاسوں کون مستور ہے جیڑھے اوکھے ویݨ ٻیٹھی کریندی؟ وطن آلیو، کون بی بی ہے؟ زوجہ جناب عباس۔ زکیہ خاتون بھی لکھدن ایں بی بی کوں، ام لبابہ بھی لکھدن۔ عباس دا کٹا ہویا سر سکینہ دی قبر دے پیراں آلے پاسوں رکھ کے ٻیٹھی آہدی ہے، جاڳ معشوقی معافی منگݨ آئی۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ اماں، اے ݙسا، میݙا ویر سجاد نہیں آیا؟ بی بی آہدی ہے، او رت کھڑا روندے۔ بھیݨ دی قبر تے ایویں ہے جیویں تسا پرندہ پاݨی تے آندے۔ سکینہ، تیݙے سوال کوں میکوں بھلدن۔ گرمی ہووے، میں کنے پچھدی ہاں، اے ݙسا، شام اچ ہوا کوئی نہیں گھلدی؟ قبر دے کندھاں اچ روساں، کفن دے بنداں اچ روساں۔ سجاد باقر جیوی، کربلا ویسیں؟ ہاں اماں دی ڄائی ویساں۔ بی بی آہدے، میݙا ہک پیغام ہے، میݙے چاچے عباس کوں چئی ونڄ۔ کیڑھا پیغام؟ حسین دی دھی رو کے پئی آہدی ہے، چا آکھیں فضل دے بابے کوں، پئی آہدی ہے بھتری ہے، میݙی ریت گرم تے سم سم کے تھی ختم ڳئی زندگی۔ رووݨی تاں میݙو لکھی نیاز حسین۔ بی بی آہدے، تیݙی موت دی موجب میں بݨی آں، کر معاف میکوں رڄ ڳئی ہے، نہیں پیکے مول ناراض تھیندے، ہووے دور دی وسدی، وسدی۔